دوستو زمیندٲری کران کران چھنا تھکان اچھا چونٹھ والن وول چھنا تھکان اگر کان تری مس تھکی گوٹ چھن تھکان کی اگر تھکی کیا یہ کوتا مبارک چھس بوس ہاجن ونن یل بہ ہاجن سیت گچھ بوس تم وعدہ کرنا ون اخ کی موبائل کر جون تہ استعمال فون کریو مگر ریل مہ بنایو کی مختلف ترغیب دیون تمن وقتس کریو قدر ہو کریو یہ کریو ات پن چھس بہ تمن ونن کی ہاجو ہاجی صاحب کیا وبری تھکو کیا ژوٹ دون گاس لونن لونن ڈون گولڈاون گولڈاون ڈون چھانن چھانن اتھ چھنا تھکن مس آز تھکرے جو پن پان طواف کرن کرن کیا آز تھکرے جو پن پان شاہکن پت ون جو پروردگارا آز تھکس طواف سی کم سی مبارک طواف شاہ آ زمیندار یہ کر یوت تھک پتہ کر تھک تھی پتہ گو گوڑ چھن تھکن اس کیا تھکو وارے سنن نا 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 قرآن پاک بوزن اس کے علم تھا کیا ہائے افسوس کی بات کیا پانچ منٹ لگے زیادہ پہن تو یہ قرآن پاک یوتا ضروری ترویی تیوتا ضروری قرآن پاک بوزن تک سوال علم تعالیٰ کیا پڑھن سو کر بت آپ کھین اچھا یمس نا دائہ کنت یاد آپ تمس کیا کرن تمہیں ربن آیت نا پڑھن مگر یمس دائہ کنت یاد آپ سہ کت پہ ربن آیت نا تمہیں چلیا حافظ اس نا کہین چلو ٹھیک ون حافظ پروردگار قدر کیا کروس نا اسے کوشش کرو کہ قرآن پاک بوزو مکمل.